اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ ما اگر یک دست بین، ہر سکی آسان بیت، ہم وتی حقا رسن، ہم قدر ہم مئے گران بیت۔ ما اگر تالان بین، اوڑے وڑا پاشان بین، پٹی اورے ہر یکی موجان توکا گار بیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امیت کہ ہر جا استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ شمئے دراہی سلامتی مدام مئے واہگ و مئے لوٹتن بوتہ۔ شمئے دراہی سلامتی ہمیش انت کہ مدام وتی دراہی سلامتی ءِ ہیالداری و ہوشا کن بیت و ہوشا بیت۔ شرپداریں گندوک و سیل کنوکاں، شما وتی بلوچی ءِ پروگرام ءَ شہ اوگانستان ءِ ملین تلویزیون و وت گند و گوش گند ءَ گندوک و چاروک استیت۔ مروچی ہم بلوچی ءِ پروگرام انت و یک نوکیں پروگرام و نوکیں راز و مطلبے است۔ شما باریں زانیت مروچی چی ءِ بارا ہبر بیت و چی ءِ بارا دیوان دیما روت؟ مروچی دیوان بہ ورنانی باروا دیما روت کہ ورنا کئے انت، ورنا چی انت، ورنا کئے را گوشنت، ورنا چوش کن انت، ورنا وتی زندگی ءَ، وتی چارگرد ءِ مردمانی بارا چی کارے کن انت و چوشیں مردم بینت۔ و بے بارا مروچی خبر داتگ بیت۔ و منی امیت و واہگ ہمیش انت تا گڈ سرا اے دیوانا گندوک و سیل کنوک بیت۔ ورنا چی آشیت؟ ورنا ہما دورا شہ انسان ءَ گوشیت و جوانی ءَ کہ شہ کسانی ءَ تا پیری ءَ ہمے وقت و وہدا ورنائی ءَ گوشنت۔ و لہتیں چاگردزانت بے بارا گوشنت کہ شہ 18 سالگی ءَ تا 40 سالگی ءَ ای ورنائی ءِ دور انت۔ ای دور و پاس انسان ءِ ورنائی ءِ دور و پاس انت و ای دور و پاس ءِ تہا انسان ہر چوشیں کارے کہ دل بلوٹیت و آئی واہگ بیت دیما برت۔ و ورنا انچوش گوشتگ بوت، ورنا ہما مردم انت کہ وتی واہگ و لوٹگانا وت درشان کنت۔ اے سماج و اے حالت و اے دوار ءِ مردم شہ وتی ورنان چی لوٹیت و اوگانستان ءِ مردم شہ وتی ورنان چی امیتی داریت، چی واہگی داریت؟ بے انچوشیں حالتی کہ علم و پیشرفت و دیمروی باز بوتہ، اوگانستان ءِ ملت و اوگانستان ءِ راج شہ وتی ورنان ہمے امیت ءَ داریت کہ بے دیمروی ءِ بارا، بے تکنولوژی ءِ بارا، بے علم ءِ بارا و بے تحصیل ءِ بارا وتیا باز باز دلگوشی کننت و خیالداری کننت۔ اے بوتے اے بارا کہ اوگانستان ءِ راج شہ وتی ورنان اے امیتان داریت۔ مئے ورنا اے ورنائی ءَ وتی ءَ چوش گوازیننت۔ مئے دوار ءِ تہا ورنا گیشتر وتی وانگ و تحصیل ءِ بارا دلگوشی دارنت۔ اے چیز انت کہ دیستگ بیت کہ ورنا وتی تحصیل ءِ بارا جہد کننت، تپ و تلاش کننت و مدام بہ علم ءِ باروا دلگوشی دارنت۔ ورنا بہ اے سماجی حالت ءِ تہا و راجانی نیاما گجام حالت و گجام کارانا شہ وت دیما بارت؟ ورنا یک حکومت و یک نظام ءَ را دیما بارت۔ ہر نظام و ہر واکدارے را ما دیستگ انت کہ شہ وتی ورنان آ وشحال بوتگ انت۔ اے ورنا ہستنت کہ یک ملک ءَ را ساتنت و ملک ءِ ساتوک ہستنت۔ ہمے ورنا وتی ملکا شہ دگہ ہمپلیں ہمسایگ و شہ وتی دگہ مردمان، شہ دگہ ملک ءِ مردمانا وتی ملکا پہ امان ساتنت۔ ہر نظام ءَ را آئی ورنا ساتوک ہستنت۔ مئے ورنا پہ وتی ملک ءِ واسطہ یا بازیں دیمونی داتگ انت، بازیں دیمونی داتگ انت و وتی ملکا بے درئے مردمان نہ داتگ انت و درئے مردمانا نہ اشتگ انت کہ اے ملک ءِ تہ دیما بیانت و اے ملکا گار کننت یا اے ملکا شہ وت کننت۔ ایشا راجدفتر و ایشا تاریخ مئے ما درشان کرتہ و گوشتہ و نقل انت کہ اے ملک ءِ تہ، اے ملکا فقط ورنا گیشتر ساتگ انت۔ اے ورنا ہستنت کہ اے ملک ءِ ساتوک ہستنت و اے ملک ءِ امیت و واہگ ہمے ورنانی سر انت و ہمے ورنا ہست کہ اے ملکا دیما برنت و بہ دگہ ملکان تو در ملک ءِ تہ نامدار کننت، ہمے ورنا ہستنت۔ یک نظام و یک حکومت و واکداری اے ورنانی بارا باز باز وتی ورنانا لوٹیت و ورنا الم دلگوشی کننت۔ ورنائی ءِ دورہ گوں لوگئے تہ مردمان۔ اے ورنائی ءِ دورہ و پاس بے لوگئے تہ مردمان بارہ الم کہ ورنا جہد کننت و بے بارہ فکر کننت و باز ہیالداری کننت کہ وتی لوگئے مردمانا شہ وت وشحال کننت۔ اے امیت و واہگا لوگئے مردم شہ وتی ورنان دارنت۔ اے ورنا ہستنت کہ لوگا ساتوک ہستنت۔ اے پس و ماس ءِ امیت و واہگ گوں ہمے ورنانی سرا انت۔ اے ورنا ءِ واسطہ کہ اے ورنا بے دنہ برسیت و اے جوان و اے مئے ورنا کہ بے جاہ رستگ انت، پیشانی واسطہ اے پس و ماس بازیں جہدے کرتگ انت و باز تپ و تلاش کرتگ انت کہ وتی ورنانا گوں دل ءِ ہونے بے دنہ رسینتگ انت۔ الم کہ ورنا پہ بارا دلگوشی کننت و آوانی ہما جہد و تپ و تلاش و آوانی ہما قدرشیں کہ کارے کہ کرتگ انت، آوانی واسطہ آوانی حقا ادا کننت۔ ورنا پہ وتی ملکا الم کہ دلگوشی کننت و ملکئے ساتن ہمے ورنانی دستا انت۔ ورنائی ءِ دور و پاسا انسان ءِ دل بازیں چیزے لوٹیت، بازیں کارے لوٹیت۔ گوں ورنا ہر چوشیں چیز دیستگ بیت۔ پرچے ما نہ گوشاں پیریں مردم، پرچے گوشاں ورنا، یا یک ورنائے را گنداں گوشاں فلانی ورنائے است۔ پہ اے واسطہ انت کہ آ نہ کسانیں مردمے و نہ پیریں مردمے۔ آ اے ہر دوکینئے نیاما انت۔ ورنائے گوں آئی واک و قدرت دیستگ بیت، گوں آئی دیمئے جوانی و زیبداری دیستگ بیت و براہداری دیستگ بیت، گوں آئی ہما قدرت و واک و آئی ورنائی دیستگ بیت۔ ہما کارے ورنا کرتگ کنت کہ یک مزنیں مردم و یک کسانیں مردم آ کارا کرتگ نہ کنت۔ گڑان شہ ہمے واسطہ انت کہ ما ورنانی بارا باز دلگوشی دارن و مئے راج و مئے استمان آوانی امیت و واہگ ورنا انت و ورنا انت کہ وتی آیوکا جوڑ کننت، وتی دوارا جوڑ کننت و اے استمان بارا اے ورنا ہستنت کہ پہ وتی ملک و استمان باروا مدام دیمونی داتگ انت۔ ورنانی بارا گوشتگ بو کہ ورنا چوشیں کار کرتگ کننت۔ اے ورنا ہستنت کہ یک راج را ساتنت، یک ملک را ساتنت۔ حکومت و یا نظام پہ ورنانی باروا چوش کنت، چہ کارے باید کرتگ کنت و امیت اے ورنانی شہ نظام و شہ حکومت انت چی انت؟ اے نظام ءِ ساتوک و اے حکومت ءِ تہ ءَ کارکنوک و واک مچ ہمے ورنا ہستنت۔ اے ورنا ہستنت کہ اداری کارانا دیما برنت۔ اے ورنا ہستنت کہ مچ کارا دیما برنت۔ اے ورنا ہستنت کہ گوں نوکیں فکر، گوں نوکیں باور، گوں نوکیں تپ و تلاش، گوں نوکیں واکے کاینت و اداری کارانا دیما برنت۔ یا اداری کارانا یا کہ ملکئے دگہ کاران دیما برنت یا پہ وتی جندا آزاتیں کار کننت۔ و وتی لوگئے نانا ہم ہمے ورنا کہ در کارنت و پہ وتی مردمانا مدام تپ و تلاش کننت۔ مئے ہبر ہمے ورنانی بارہ انت و آوانی ہمے ورنائی وقت و وہدئے بارہ انت کہ ورنائی کجام دورہ انت و گوشتن کہ ورنائی شہ 18 سالگی تا 40 سالگی ءَ اے وقت و دورہ انسان ءِ مچ ورنائی گوشتگ بیت۔ گڑا اے وقت و دورہ ءِ تہا انسان جہد کنت و ہما ورنا کہ وتی ورنائی ءَ پہ جوانی دیما با کہ باندا توان پہ وتی زاگ و پہ وتی بچک و چکان گوشیت کہ من چوشیں کار کرتگون یا منی ورنائی گوں چوشیں حالتانا گوستہ۔ انوں زانتن کہ ورنائی کجام دورہ و چی انت۔ ورنائی دورہ ما باز باز دلگوشی کنن کہ گوں دوست و رفیق و سنگتے سنگتی کنن کہ پہ اما دلسوچ بیت۔ مئے زندگی بارہ عام دلگوشی داشتگ بیت و آ پہ ما یک امیتے بیت پہ زندگداری بارہ، پہ زندگی واسطہ، پہ سوبین بوتن واسطہ۔ گوں انچوشیں رفیق و سنگتانا سنگتی کنن و گوں انچوشیں مردمان نند و نیاد کنن۔ آ مردمے کہ پہ ما دلسوچ نہ انت، آ مردمے کہ عملی انت، آ مردمے کہ موتک بوتگ انت و آ مردمے کہ بہ نشئی مواد نیمگا شتگ انت، گوں آوان رفیقی و سنگتی مکنن کہ مئے ورنائی گار بیت۔ ورنائی وقت و وہدا پہ گس و آروس و سانگ کنگا ہمے وقت ورنائی انت۔ ہمے وقت ورنائی ءَ انسان ءِ جان ءِ تہ یک واک و قدرتے است پہ سانگ و گس و آروس کنگ ءَ و پہ اولاد و زاگ ءِ واہند بوتن ءَ۔ اے وقت وہدا انسان اشتاپ اتہ کہ ہر چوشیں کارے را کہ آئی وس و واک ات و شاہی توانائیں تہ آ دیما برت۔ ورنائی ءِ قدرا الم کہ ما زانن و پہ وتی ورنائی ءِ واسطہ جہد کنن، وتی ورنائی ءِ تہ جوانیں کار کنن، وتی ورنائی ءِ تہ ہما کاران دیما برن کہ شہ ما واہگ داریت راج و ما و شہ وتی جندا ہم امید دارن کہ ہما کاران کنن کہ مئے واہگ انت، مئے لوٹگ انت۔ ہمے وقت و وہد ءِ تہ کارے کرتہ کنن مزنیں و ہمے وقت و وہد ءِ تہ کہ مئے زندگی تہ ٹوہین و مزنیں دپ دئیگیں حالت ءَ کیت و الم کہ ما وتی ورنائی ءِ تہ پروش مہ ورن، پروش مئے کار نہ انت و ما مدام ورنائی ءِ تہ وتی ءَ سوبین بین و بے سوبین بوگی ءِ واسطہ باز باز دلگوشی کنن۔ سوبین بوگیں مردمانا آوانی ورنائی دیما برتہ۔ ہمے ورنائی حالت و ہمے ورنائی دور و پاسے تہ انسان بہ دیما روت و دیمروی کنت۔ ہچ کس ما نہ دیستگ گوشن کہ آ مزن سالی تہ و رند شہ 40 سالہ بہ پیری تہ بہ سوبین بوگی رستگ۔ گیشتر مردم وتی ہمے ورنائی تہ سوبین بوتگ انت و وتا بہ یک جاہ رسینتگ انت۔ آں پہ وتی جندا کارے کرتگ انت، آں پہ وتی ملکئے مردماں کارے کرتگ انت، آں وت شہ وت وشحال بوتگ انت و راضی بوتگ انت، آں ملکئے مردم و راج شہ آواں راضی بوتگ و ہما لوگئے مردم شہ آواں راضی بوتگ انت۔ الم کہ ما ورنا وتی ورنائی تہ وتی وانگ و تحصیل و رودینگا دیما برن، تا جاہے کہ مئے توان کشیت و پہ ما ہما حالت و جاور جوان انت، ما وتی علم و زانگ و تحصیل بارا دلگوشی کنن۔ ہم وتی تحصیل و وانگ دیما برن و ہم وتی زاگ و چکانی تحصیلا دیما برن، تانکہ ما یک ملکے داشتگ بیں کہ آئی تہا ہر استمانی وانوک و زانوکے بیت و نویسوکے بیت و ملکئے جوڑی و ملکئے آجوئی و ملکئے دیمروی گون ہمے وانگ و تحصیل و رودینگ انت ورنانیا۔ ہمے ورنا ہستنت کہ ہم وتا جوڑ کننت، ہم وتی ملکا وشنام کننت، ہم پہ وت تپ و تلاش کننت، ہم پہ وتی لوگئے مردمان۔ آ ورنائے کہ شہ استمانا پدا کپتگی و استمان تہ یک ورنائے کہ شاہی ہچ وس واکی مبیت، آ ورنائے بارا ہچ کس دلوشی شاہی نداریت و ہچ کس نہ لوٹیت کہ گون آرنگی مردم و گون انچوشیں مردمے نند و نیاد کنت۔ گڑا گیتر ہمیش کہ ما شہ ہما ورنان بیان کہ وتی زندگی بارا ہم دلگوشی کنن، پہ وتی استمان ہم دلگوشی کنن و وتی راج و وتی ملکئے مردمانی بارا ہیالداری کنن۔ و شہ مچاں گیتر ہمیش انت کہ گوشتوں کہ وتی وانگ و تحصیلانا دیما برن، پہ وتی زاگان ہم تحصیل و وانگ و رودینگ جوڑ کنن، بریبر کنن و ہم پہ وتی جندئے تحصیل و رودینگ و علم و تحصیل وتی زانش دیما برن و باز کنن۔ گوں گونڈیں تحصیلانا ہچ وہدا پیشان دلا وتیا وش مکنن۔ روچ پہ روچ علم دیما روت و روچ پہ روچ اے علمئے دیمروی گون ہمے ورنان انت۔ ما اگر ورنا وتی زانشت، وتی تحصیلا کم داشتگ بیان و گون گونڈیں تحصیل و علم و زانشتا وتی دلا وش کنن، دل جم کنن وترا، گڑا اشا زانن کہ مارا ہچ تپ و تلاشی نہ انت و شہ مئے وس و واکا ہچ کارے نہ بیت۔ گیتر ہمیش کہ باز باز دلگوشی کنن کہ اے ورنائی یک نعمتے، اے ورنائی بارا باز دلگوشی کنن۔ اے ورنائی تہ مئے طاعت و عبادت و مئے بندگی اللہ درگاہ قبول بیت۔ و گوشتنت و حدیث انت کہ ورنائی تہ انسان ہرچی گیش عبادت کنت و ہرچی اللہ فکرا بیت و مردمانا پہ نیکیں راہا راہشون کنت و نشان دنت، ہمے وقت و وہدا قبول بنت و آئی ورنائی ہمے وقت و وہدا زیبدار و براہدار انت۔ نہ کسانی ءِ وقت و وہدا گوشتہ بوتہ، نہ پیری ءِ وقت و وہدا گوشتہ بوتہ، ہمے ورنائی ءِ وقت و وہدا گوشتہ بوتہ۔ شرپداریں گندوک و چاروکاں، دلگوشی کنیت کہ وتی ورنائی ءِ تہ جوانیں کار کنیت و پس و ماس کہ دیوانا چاریت، پہ وتی ورنانی واسطہ باز باز دلگوشی کنیت۔ برواں پہ لیب و گوازیا، برواں پہ نند و نیادا، پہ دیوان کنگا گوں دوست و سنگتاں، بلے چاریت کہ گون کئے نند و نیاد کننت و گون چوشیں سنگتانا سنگتے بیت کہ آوانی دیوان تہ آوان شہ جوانیں راہا گوشیت و پہ جوانیں راہ راہشون کنت و راہ نشان دنت۔ دیوانے کہ آئی تہ دود بیت و نشئی موادانی کار گرگ بیت، شہ دیوانانا وتی اولاد و زاگانا دور کنیت و ساتیتش و پہ علم و زانش و پہ تحصیل باروا آوانا گوشیت و آوانا امید دئیت و تشویقش کنت و شاباشی دئیتش۔ و پہ اے واسطہ الم کہ مچ ورنا دلگوشی کنن، وتی ورنائی ءِ قدرا زانن۔ ہرچی کہ بہ ورنائی ءِ بارہ گوشتگ بیت، باز ہم کم انت۔ و انسان مدام جہد کنت، وتی ورنائی ءِ تہا جوانیں کار کنت کہ اے جوانیں کاران پدا رند شاہی مرکا و پدا رند شش کہ ما مبئیں، ہچ کس جاودان نہ انت و ہمیشگی مدام زندگ نہ انت و رند شش کہ مرتان نام نیکیں پہ وت بلن و پہ وتی مردمان۔ شرپداریں گندوک و سیل کنوکان، ایش ات مئے و شمئے مروچی بلوچی ءِ پروگرام۔ و ما ایشا زانی کہ مروچی اے پروگرام باز باز برادار و کٹوکیں پروگرامے ات و پر یاں پہ شمئے واسطہ شنگ و تالان بوت، شمارا دوست و پسند بوتگ بیت۔ وقت و وعدہ بہ گڈ سرا رستہ، امیت کہ وتی دراہی و سلامتی و سربرزی ءِ ہوشا بیت و ہیالداریا کنیت۔ تا باند پروگراما از ما لوٹین ہما یکیں دریں ذات شمئے ساتوک۔ ترا کنین زاری ہن پروردگار، من پشیمانن توئے آمرزگار، من گناہگارن توئے آمرزگار۔ من خطا گوشت، من خطا کرت در خطا، زندگی نی کل گوستہ در خطا، زندگی نی کل گوستہ در خطا۔ کرتگن من شیطان ءِ ہمراہیاں، نامعاف کن شمنی گمراہیاں، نامعاف کن شمنی گمراہیاں۔ نفس و شیطان برتگیت نی عزتا، برتا شمنی صبر و طاقتا۔ نا امیتم نام کنیا بے نیاز، تی درا آورتگن ہنون نیاز، تی درا آورتگن ہنون نیاز۔ تی حضورا باز من شرمندگن، تم نبخشا یا خدا تی بندگن، تم نبخشا یا خدا تی بندگن۔ کرتگن من باز نافرمانیا، تی درا آورتم پشیمانیان، تی درا آورتم پشیمانیان۔ ترا کنین زاری ہنون پروردگار، من پشیمانن توئے آمرزگار۔ من نکو خالق تی دین ءِ خدمتا، نامعاف کن پہ رسول ءِ حرمتا، نامعاف کن پہ نبی ءِ حرمتا۔ ترا نکو من بندگی جوانیا، رحم بکن پیریں و ناتوانیا، رحم بکن پیریں و ناتوانیا۔ دورتن من شہ رسول ءِ سیرتان، من نوانتن آ نبی ءِ سنتان، من نوانتن آ نبی ءِ سنتان۔ من نکو پس ءِ و ماس ءِ خدمتا، من گرفتار گوں عیال ءِ منتا، من گرفتار گوں عیال ءِ منتا۔ پس و ماسانا وتی رنجینتگن، من وترا آتشا زراب ءَ پرینتگن، من وترا آتش زراب ءَ پرینتگن۔ کرتگن ظلم و ستم گون امتان، بوتگن دور یا خدا شہ تی رحمتان، بوتگن دور یا خدا شہ تی رحمتان۔ پہ حرمت و عزت آ خاتما، در بکنا یا خدا شہ ماتما، در بکنا یا خدا شہ ماتما۔ ترا کنین زاری ہنون پروردگار، من پشیمانن توئے آمرزگار، من گناہگارن توئے آمرزگار۔ من خطا گوشت، من خطا کرت در خطا، زندگی نی کل گوستہ در خطا، زندگی نی کل گوستہ در خطا۔ کرتگن من شیطان ءِ ہمراہیا، نامعاف کن شمنی گمراہیان، نامعاف کن شمنی گمراہیان۔ نفس و شیطان برتگیت نی عزتا، برتا شمنی صبر و طاقتا۔ یا خداوندا بکن تم نامعاف، ترا کنین زاری ہنون پروردگار، من پشیمانن توئے آمرزگار، من خطاکارن توئے آمرزگار۔ من پشیمان ہن باز بے طاقتن، یا الہی تی نبی امتن، یا الہی تی نبی امتن۔ رنج برا وانیت سرود بندیت غزل، ہچ نزان چے لکھتگی نی ازل، ہچ نزان۔